ہارون صاحب کوں کاوڑ لڳ ڳئی ہے۔ اے ݙیکھ، جھڑ بݨیا کھڑے۔ آہدے مٹی لاؤں چا ایرے نال، جو متاں ایرے اچ پاݨی نہ وڑ ونڄے۔ اتنا احساس کریندن مزدور۔ ݙیکھ، ہک منڈیندا کھڑے، اے ݙیکھو، اے موسم بݨیا کھڑے بارش والا، آہدن بھئی پاݨی استاد جی آہدے ایرے اچ نہ ٻہہ ونڄے۔ کوئی کائے نہیں، گھر دا مالک ݙیکھ گھنو، کوئی کائے نہیں۔ اوندے باوجود ہی ساکوں احساس ہے، نقصان نہ کہیں دا تھیوے یار۔ اے ݙیکھو، اے کوڈو صاحب لڳے کھڑے ہن۔ اے ݙیکھو، کوڈو دی محنت تے ݙیکھو یار۔ اے کوڈو صاحب، او کوڈو صاحب، کیا کھڑا کریندیں؟ اے مٹی لیندا ٻیٹھا، مٹی۔ کت واسطے؟ او یار، پاݨی بارش دا کوئی پتہ ہے؟ کہیں پاسوں پاݨی لڑھ ونڄے، نہ تاں ساݙا لیسن ایرا ٻہہ ڳئے۔ ہاں۔ سمجھیا کرو ڳالھ کوں۔ ہاں۔ اے سئیں کھلا ماحول ہے ݙاڈھم دا، کوڈو صاحب انجوائے کریندا کھڑے۔ اے ساݙی سکوٹی کھڑی وے۔ تے اے پروں ماحول ہی وے سئیں۔ اے ماحول ہی وے۔